بسم الله الرحمن الرحیم. من یحیی مرندی، مرحوم آقانین از نظر فرزندان ذکور اوچونجو اوغلویام. بنده‌نین تحصیلات موردینده بیر مطلبی لازیم بیلیرم عرض ائله‌یم. چون رشته‌ی کارشناسیم زبان انگلیسی ایدی. بو رابطه‌ده موقعیت مرندی‌ده شاید بیر عده‌نین نظرینه سؤالاتی ایجاد اولایدی کی، مثلا، آقانین اوغلو زبان انگلیسی رشته‌سینی نییه انتخاب ائله‌ییبدی؟ آیا آقانین نظری مثبت ایدی، منفی ایدی؟ بو اؤزو بیر مطلبدیر. بورادا عرض ائدیم کی، او زامان تقریبا قبل از سال 1350 ایدی. قبل از انقلاب ایدی کی، مرند بیر شهر ایدی کی، در مسیر، در واقع، توریست‌های خارجی قرار تاپمیشدی، مخصوصا کشورهای اروپایی‌دن چوخ افراد هر گون مسافرت ائله‌ییردیلر و بو شهردن عبور ائله‌ییردیلر. بیز او زاماندا چوخ علاقه‌مند ایدیک بونلارلا دانیشاق و چون جلسات مذهبی‌ده چوخ شرکتیمیز وار ایدی، قصدیمیز بو ایدی کی، اسلامی، تشیعی بونلارا تبلیغ ائله‌یک. بو رابطه‌ده من چوخ علاقه یئتیردیم زبان انگلیسینی ادامه وئرمه‌یه، تا اگر امکان اولسا، الله توفیق وئرسه، ائله‌یه بیلک بیر فردی از نظر تبلیغی خدمتی اسلاما ائله‌یه بیلک، ان‌شاءالله انجام وئرک. چون هدفیمیز بو ایدی، بونا خاطر مرحوم ابوین ده نظر منفی یوخ ایدی منیم زبان ادامه وئرمکلیگیمده. منتها اوندان قاباق من بیر گذری بیمارستان مرنده دوشموشدو، بیر دنه مریض وار ایدی. اورادا بیر دنه موضوع قاباغا گلدی کی، بیر دنه خانیم تک ایدی اؤزو، آقاسی دا سرباز ایدی. بونون اوشاغی، من گؤردوم قوجاغیندا جان وئریر و دؤکتورلر ده متأسفانه اوندا اهمیت وئرمیردیلر و پرخاش ائله‌دیلر بو خانیما. من چوخ ناراحت اولدوم. همان لحظه تصمیم توتدوم رشته‌ی پزشکینی انتخاب ائله‌یم. مرحوم ابوینله آرادا قویدوم. بویوردولار کی، سؤزوم یوخدور. ولی یقینین اولسون کی، اگر بو رشته‌نی اوخویاسان، هر لحظه مسئولیتین وار. اگر گئجه یاریسی دا اولسا قاپینی دؤیسه‌لر، بی‌خواب اولاسان، خسته اولاسان، کندلرین اوزاق گوشه‌سینه ایسته‌یه‌لر آپارالار، گرک قبول ائله‌یه‌سن و گئده‌سن. مسئولیتی آغیردیر. اؤزون بیله‌سن، باخ گؤر امکانی وار یا یوخ. من منصرف اولدوم به لحاظ همین مطلب. و بو رشته‌نی ادامه وئردیک تا موقعیتی قاباغا گلدی بعد از انقلاب کی، ضرورت اولدو دبیرستاندا فلسفه تدریس ائله‌یک. بلافاصله من آقانین خدمتینه یئتیشدیم، عرض ائله‌دیم کی، فلسفه ایسته‌ییرم تدریس ائله‌یم، اجازه بویورورسونوز؟ اولا بیر مقدار، خوب، حالت ایله بویوردولار کی، «هه، چوخ بؤیوک ایسته‌ییرسن گؤره‌سن.» عرض ائله‌دیم، نیازلاری وار، آقا. بالاخره، اگر اجازه بویورسا، ضرورتی وار، بیز بو رشته‌نی تدریس ائله‌یک. بویوردولار، اشکالی یوخدور، فقط کاملا متوجه اولگینان کی، او کی ایسته‌ییرسن دئیه‌سن دانش‌آموزلارا، اولا اؤزون کاملا احاطه‌ن اولسون، مطلبی بیر جور یئتیره‌سن، چون عقلی مسئله‌دیر، آغیردیر، دانش‌آموزدا شبهه ایجاد ائله‌مه‌یه‌سن. اگر کمترین شبهه اولسا، اللهین یانیندا مسئولیتین وار. بیز بالاخره قبول ائله‌دیک، بیر مقدار مطالعه ایله بو رشته‌نی ده دبیرستاندا تدریس ائله‌دیک. بو تقریبا ماجرای تحصیل و تدریس بنده‌دیر مرندین موقعیتینده. مرحوم آغانین روش تربیتی‌سینین موردینده خانواده‌ده، در ارتباط با اعضای خانواده، لازیمدیر کی، عرض ائله‌یم، معنای رفتار، هاردان بیز استفاده ائله‌ییریک و آیا کلمه‌ی رفتارین معناسی لازیمدیر بیلاخ، لازیم دئییل؟ او کی افواه عمومی‌ده ائشیدیریک، رفتار فلان زاددیر. آیا بو کفایت ائله‌یر یا یوخ؟ به جای اینکه خود رفتار معناسین توضیح عرض ائله‌یم، کافی‌دیر کی، فقط بونو عرض ائله‌یم کی، هر نوع رفتاری حضرات معصومین علیهم السلامدا وار ایدی، اعضای خانواده ایله، اهل بیتلری ایله به تناسب حضرت آغانین دا وجودوندا بو تجلی تاپمیشدی. شاید اوایلده بیز متوجه اولمایایدیق، ظاهری بیر رفتار گؤره‌یدیک. ولی بعد از مطالعاتی احادیثدن کی، معصومین علیهم السلام نه نوع رفتارلاری وار ایدی خانواده ایله، بیز اونلاری تطبیق وئریدیک، عیناً مشاهده ائدیردیک کی، رفتار همان رفتاردیر. بو کی، زیارت جامع کبیره‌ده ده واریمیزدیر کی، واقعاً وظیفه‌میزدیر پا به پای معصومین علیهم السلام قویاق، تمام مواردده رفتار دا همان مطالبین ایچینده‌دیر. چه رفتار فردی اولا، چه رفتار اجتماعی اولا، نه معصومین علیهم السلامدان قاباغا گرک کئچاخ و نه دالییا. و بو کی، پا به پای ائمه‌ی معصومین علیهم السلام و حضرات معصومین علیهم السلام رفتار ائدیردی در خانواده‌ده، هیچ گونه شکی یوخدور. البته، مصادیق رفتار ایسته‌یک توضیح وئرک کی، چوخ اولار، نیازی یوخدور. و اونلار کی، در واقع حضرات معصومین علیهم السلامین رفتاریندان اطلاعلاری وار، کاملاً متوجه‌دیرلر موضوعا. تقریباً او زاماندا کی، مرحوم ابوی‌گیل زندگانلیق ائله‌ییردیلر، حالا فرض ائله‌یک 70-80 ایل بوندان قاباق، رفتار مرد خانواده‌ده بیر نوع ایدی کی، بیر حالت تحکم وار ایدی. و بو تقریباً هامییا مسجلدیر. تحکم، البته، شاید بعضی‌لری نئچه معنا ائله‌یه‌لر اؤز ذهنلرینده، هر کس بیر نوع تحلیل ائله‌یه. تحکم، مثلاً، به معنای دیکتاتوری کی، بیر دنه کیشی ائوده دیکتاتوردور، هر نه دئدی، گرک او انجام تاپا. و خانیمین یا فرزندانین نقشی یوخدور. یا تحکم بو معنایا کی، خانواده‌ده ایشلر، امورات مشورتله انجام تاپیر، علاقه ایله، محبتله، لطف و کرامتله، مشورتله انجام تاپیر و حرف نهایی مرد خانه ایلندیر. من تحکمی بو معنایا ایسته‌ییرم عرض ائله‌یم کی، او ائوده کی، مرحوم ابوی‌نین تشریفلری وار ایدی، اگرچه او زامان ایدی، 70-80 ایل بوندان قاباق، 50 ایل، 40 ایل بوندان قاباق ایدی، ولی واقعیتده بو نوع تحکم کی، به معنای دیکتاتوری اولا، حرف نهایی فقط کیشی ایله اولا، هئچ کسین نقشی اولمایا ائوده، بو جور دئییل. چوخ امورات وار ایدی کی، والده‌نین عهده‌سینه ایدی. بعضی امورلار اوشاقلارین عهده‌سینه ایدی. و رفتار آغا اؤزو ده کاملاً بر اساس محبت، بر اساس احترام و بیز بونو تمام عؤمروموزده اونلاردان متوجه ایدیک. کاملاً. همان گونه کی، بیز وظیفه‌میزدیر به عنوان فرزند آغانین یانیندا اونلارا چوخ احترام ائله‌یک، بیز اؤزوموز اونلاردان او سن و ساللا و او موقعیت علمی و عملی و عرفانی‌ده بیر موردی، رفتاری خلاف و خداناپسندانه ائوین ایچینده مشاهده ائله‌مه‌میشدیک. بونا خاطر اگر رفتار ائمه‌ی معصومین علیهم السلامه بیر آدام آشنالیغی اولمایا، ائله‌یه بیله بو شخصیتلرین رفتاری ایله کی، منطبق بر ائمه‌ی معصومین علیهم السلامین رفتارلاریدیر، گؤرسنه، کفایت ائله‌یر و بو نشان وئریر کی، بو رفتارلار هامیسی، در واقع، تجلی و ظهور همان رفتارلار کی، ائمه علیهم السلامین وارلاری ایدیلر. بنابراین، اگر خلاصه ائله‌یک، ظاهری صورتده بیر جمله‌ده عرض ائله‌یک، رفتار کاملاً محترمانه ایدی و حتی یادیما گلمیر کی، بیر موردی لازیم اولایدی کی، آقا بیزه به عنوان بیر دنه دستور و امر بویورایدی کی، فلان زادی انجام وئر. اصلاً خاطریمیزه گلمیر. هر نه لازیم اولسایدی، معمولاً تا اوراجان کی، اؤزلرینین امکانلاری وار ایدی، دورایدیلار، اؤزلری تهیه ائله‌یه‌یدیلر. بو بابتدن عرض ائدیرم کی، شاید رفتاری بیر عده‌لر اونو ترجمه ائله‌یه‌لر، تفسیر ائله‌یه‌لر اؤزلرینه کی، تمام موارد کیشی‌نین عهده‌سینه‌دیر و هئچ کسین نقشی یوخدور. بو جور مسائل، در واقع، آقانین وجودوندا یوخ ایدی و علت اصلی‌سی ده بودور کی، کلاً اعمالی کی انجام وئریلیردی، هامیسی بر مبنای ائمه معصومین علیهم السلامین رفتارلاری ایدی کی، استفاده ائله‌میش. مرحوم ابوی بزرگوار مراجعه کننده منزله چوخ افراد اولایدیلار. هر قشردن وار ایدی. به طور خاص کی، علمای بزرگوار تشریف گتیره‌یدیلر. موارد مختلفده عموم مردم، مخصوصاً جوانلاردان، آقانین برخوردی جوانلاری ایله، در واقع، همان برخوردی کی، من اؤزوم دوران جوانیمدا اونلاردان گؤرموشدوم، همان برخورد ایدی. برخوردی کی، فقط احوال‌پرسی و ظاهری اولا، دید و بازدید اولا، اکثراً بو موردده دئییلدی. چوخ علاقه‌لری وار ایدی کی، جوانلارین دیدگاهلاری، در واقع، تفکره آچیلسین و بونو همیشه مطرح ائله‌یه‌یدیلر ائوده. اوندا کی، بیز سؤالاتی مطرح ائله‌یه‌یدیک خدمتلرینه، چوخ خلاصه، بیر جمله ایله جاوابلارینی بویورایدیلار. اصل نظرلری بو ایدی کی، مطلبین اوستونده اؤزونوز فیکیر ائله‌یین. و من خاطریمده‌دیر کی، بیر دفعه خدمتلرینه کی، مشرف اولدوم کی، البته گونده خدمتینده ایدیک، منتها هر گون وارد اولاندا اوتاغینا بیر حالتده ایدیلر. قاپی آچیق ایدی، وارد اولدوم اوتاغا، من احساس ائله‌دیم کی، بونلار حالت تفکرده‌دیرلر. سلام دا وئرمه‌دیم حتی کی، بونلارین او حالت تمرکزلری پوزولماسین. بیر گوشه‌ده اَیلشدیم کی، متوجه ده دئییلدیلر. ساغ الی سول الین اوستونده ایدی بو جور. تقریباً بیر ساعته‌جان متمرکز بیر نقطه‌یه حالت تفکرده ایدیلر. کی، بو حالتدن سونرا الین محکم سالدی الین اوستونه و حضرت علی اکبر علیه‌السلامی دیللرینه گتیردیلر. من متوجه اولدوم کی، بو مدتی، در واقع، ماجرای کربلایا توجهلری وار ایدی. مخصوصاً حضرت علی اکبرین موردینده چوخ خاص بیر توجهلری وار ایدی. اؤزلری چون اهل تفکر و تذکر ایدیلر، کاملاً اعتقادلاری وار ایدی کی، جاوانلار گرک بو نکته‌یه توجه ائله‌یه‌لر. مطلبی کی، مطالعه ائله‌ییردیک، نظرلری بو ایدی کی، صرفاً اوخویوب کئچمک اولماسین، فقط اوستونده چوخ فیکیر ائله‌یین، آچین مطلبی. بونا خاطر بعضی جاوانلار دا کی، تشریف گتیریردیلر، اثرلریندن سؤالات ائله‌ییردیلر. البته، هامیسیندا بیز اولموردوق ائوده. بالاخره یا کلاسدایدیق، یا مسافرتده‌یدیک. ولی بعضی‌لرینده کی وار ایدیک، بیر موردی من عرض ائدیرم کی، تقریباً 10-12 نفر جاوانلاردان کی، معلم ایدیلر هامیسی. تشریف گتیرمیشدیلر، هیئتده اَیلشمیشدیلر، یای ایدی. بونلار معاد موردینده سؤالات مطرح ائله‌دیلر، آقا توضیحلرین بویوردو. احساس ائله‌دیلر کی، گویا بو بحث علمی او قدر جاوانلارین ذهنینده، یعنی، نفوذ ائله‌مه‌دی. گویا نگران ایدیلر بوندان. چون مسئله‌ی معاد، اگر شبهه‌ای ایجاد اولسا، بیر مقدار خطرناکدیر. احتمالاً اشکالات ایجاد اولا ذهنلرده و بو باعث اولا کی، اصل و واقعیت معاد حل اولمایا. بونا گؤره چوخ تعجب‌آور ایدی بیزه کی، بیر دنه جریانی نقل ائله‌دیلر کی، بویوردو نجفده حجره‌میزده اَیلشمیشدیک. در حال، حالا، مراقبت و توجه و بو حالتده ایدی کی، من بلافاصله گؤردوم کی، بیر دنه هلو آغزیمدادیر، یئییرم. منتها بو هلونون هئچ، چایدک دئییریک، یوخ ایدی. بلی، هسته، چایدک یوخ ایدی. کاملاً بو هلولری کی، بو دونیادا استفاده ائله‌میشیک، اصلاً بونلارلا متمایز ایدی کاملاً. بو هلو، هلوی حالت برزخی‌سی وار ایدی. بونو مطرح ائله‌مکلیغیندن کی، سوندان دا بیز البته خدمتلریندن سوروشدوق، چون تعجب‌آور ایدی بیزه کی، بو مسائلی معمولاً مطرح ائله‌مزلر اؤزلری. بویوردولار کی، احساسیم بو ایدی منیم. متوجه اولدوم کی، شاید بونلار کاملاً حل اولمایا کی، او، بو حالتی عرض ائله‌دیم کی، یعنی چوخ راحتدیر، اتفاق دوشر. اگر انسان تمرکزو اولا و او حالت مراقبت نفسی ائله‌یه، او یوخاری مرحله‌سینده یئتیشر بورا کی، برزخی حالاتین گؤرک. بو دا بیر نوع حالتلریندن ایدی کی، قاباغا گلمیشدی. در هر صورت، برخوردی کلاً جاوانلارین موردینده دعوت به تفکر و بو ایدی کی، حقیقت مطلب آچیلسین بونلارا. قشر و ظاهر مطالب مطرح اولماقلیغی جاوانا چوخ مفید فایده دئییل. سال 67 تقریباً سال‌های آخر تحصیلیمیز ایدی دانشگاه تبریزده. بیر دنه مسابقه‌ی سخنرانی و فن بیان قویموشدولار دانشجولارین ایچینده. بیز ده بو مسابقه‌ده شرکت ائله‌میشدیک. بو مسابقه‌نین البته چون جایزه‌سی تشرف به مکه ایدی، بیزی تحریک ائله‌میشدی بو مکه‌نین آدی، شرکت ائله‌یک. شرکت ده ائله‌دیک و در واقع برنده ده اولدوق بو مسابقه‌ده. منتها سال 66ده کی، حجاری شهید ائله‌دیلر، حجاج ایرانی‌نی، 2 ایل تقریباً باغلی قالدی یول. سال 67 ایدی کی، اعلام ائله‌دیلر کی، برنده اولموسونوز. ایسته‌دیلر یوللاسینلار مکه‌یه بیزی. بلافاصله بیز یئتیشدیک آغانین خدمتینه. عرض ائله‌دیم کی، بو جور بیر جریان واردی. ایسته‌ییرلر آپارسینلار مکه‌یه، اگر اجازه بویورساز. بیر لحظه مکث ائله‌دیلر. بویوردو کی، کیمی آپاریر؟ عرض ائله‌دیم، دانشگاهلارین طرفیندن مسابقه‌یی قویموشدولار. اونلار آپاراجاقلار. کلاً هزینه‌سی ده اونلارین عهده‌سینده‌دیر. لحظه‌ی مکثدن سونرا بویوردو کی، یاخشی دئییل اؤز پولو ایله گئده‌سن؟ بو اولده من متوجه اولمادیم. ولی چوخ آز مدتدن سونرا، شاید نئچه دقیقه‌دن سونرا فیکیر ائله‌دیم، بزرگترین مطلبی کی، ائلیه بیلردیم ائشیدم، آغانین وجودوندان بو ایدی. یعنی، او قدر مکه‌نین عظمتی بونلارین ذهنینده وار و تانیییرلار و او قدر مسائله، مخصوصاً مکه‌نین رابطه‌سینده حساسدیلار کی، دئییرلر، اؤز پولووو ایله گئت. احساس ائله‌دیم کی، شاید نظرلری بودور. حالا بونلار کی، سنی آپاریرلار، هانسی پول ایله آپاریرلار؟ شاید بیر عده‌یه اصلاً مهم اولمایا و بونو دئمک ده شاید اصلاً ضرری اولا بیر عده‌یه، چوخ تعجب ائله‌یه‌لر، یا نمنه. ولی او اوجودا کی، از نظر مسائل مالی آغا اؤزو واقعاً فیکیر ائله‌ییردی، بونو منه بویوردولار. اؤز پولون اولسون، گئتگینن. بویورمادیلار گئتمه. اصلاً، آمرانه عرض ائله‌دیم، بیر مطلب ایندیه‌جن ائشیتمه‌میشدیک. چوخ جالب ایدی منیم اؤزومه. اولار کی، اؤز پولووو ایله گئده‌سن، عیناً بو شرایطده. من بونو بؤیوک آغالارین بیری ایله مطرح ائله‌دیم، فیکره گئتدی. بویوردو، سؤزون لاپ او آخیرین بویوروبدو آغا. و هدفی ده بودور. بو کی مکه‌یه گئدنده گرک پوللار خالص اولا، بیر قیران حتی از نظر خمس و فلان قالمایا، پاک پاکیزه اولا. نظرلری بودور کی، اؤز پولو ایله کی اله گتیره‌سن و بیلیرسن، کاملاً باشدی، هئچ زاد یوخدور، شبهه ده یوخدور اونون ایچینده، اونونلا گئتگینن. از کجا معلوم کی، کی، شبهه‌ای اولمایا. اونلار بو جور فیکیر ائدیرلر ها. در حالی کی، بالاخره بیز اؤزوموز ده، خوب، حقوق آلیریق. حساب شده‌دیر، آغا اؤزو ده بیلیر و حتی بیر دفعه بویوردولار کی، «خوش حالینیزا.» یعنی، بونو البته اؤز نظرلرینده، چون معالی امامدان واقعاً ناراحت ایدیلر استفاده ائله‌مکدن. بویوردو کی، «خوش حالینیزا، اؤز دسترنجینیزله حقوق آلیرسینیز.» و بو نشان وئریر کی، مسئله‌ی سهم امام واقعاً بونلارا اذیت وئریردی کی، البته، چوخلاری دا مستثنی‌دیرلر بو مسئله‌ده. بو، بالاخره، در واقع او اصلی‌ترین و مهم‌ترین خاطراتداندیر کی، من اؤز دورانیمدا آغانین قید حیاتیندا اؤزلریندن ائشیتمیشم و بوندان یوخاری بیر مطلبی کی، اولا تحت‌الشعاع قرار وئره، بونو ایندیه‌جن واقعاً اؤزومده احساس ائله‌مه‌میشم و آللاها دا چوخ شکر ائدیرم کی، بو مورد منیم اؤزومده بالاخره مطرح اولدو. تا مطلبی دوشونک و بیر دنه درس اخلاقی ایدی کی، عملاً از طریق قرآن و احادیث بیزه یئتیردیلر. و بو تربیت آغا خانواده‌ده هامیسی بو شرایطده ایدیلر. هر نه مطلبی قاباغا گلردی، ایسته‌ییردیلر بیزه توضیح وئرسینلر، خلافی گؤرموشدولر، فقط قرآنلا و حدیثینن. وارد اولاردی اوتاغینا، فلانی، تفسیر فلان جلدین گتیر بورا. گتیرردیک، آیه‌نی آچاردی، «اوخو گؤرم بونو، من ده ائشیدیم.» شاید بیز متوجه دئییلدیک. دریای علم اَیلشیب اوردا. بویورور، «اوخویون، من ده ائشیدیم.» نظر بودور کی، اوخویام، من اؤزوم بیلم، متوجه اولام. یعنی، بو جور واقعاً تربیت ائدیردیلر و بو، فیکر ائدیرم، بالاترین نوع تربیتدیر کی، متأسفانه بیز بونلاری کنارا قویموشوق و ایندی در واقع تربیت کشورهای غربینی، روانشناسی کشورهای غربینی و دانشمندان و فلاسفه‌ی غربینی ترجیح وئریریک. احادیثی کی، تمام و تمام نوع تربیتی بویوروبلار، هامیسی گئدیب کنارا. ایندی تقریباً دانشگاهلاردا روانشناسی بونلاری اوخویورلار روی هم رفته، متأسفانه. اگر بونلار آچیلا مطالب، واقعاً بو صیغه‌های عملی دئییله، فیکیر ائله‌میرم بیر کوچک‌ترین ابهامی قالا کی، بیزیم نیازیمیز اولا کی، کشورهای غربی‌یه مراجعه ائله‌یک بو رابطه.